اے سئیں چاچے نذیر کنے پڄ ڳیوں۔ او کتے کیوں ٻدھی ٻیٹھا اوکوں؟ ٻدھے پن، چھٹے ودن۔ اچھا۔ اے ݙیہدے پیو سئیں، اے کتا ٻیٹھے۔ اے بھئی۔ السلام علیکم۔ چاچا نذیر، کیا حال ہے؟ وعلیکم۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے۔ سیٹ ہو؟ ٹھیک ہے۔ سیٹ ہو، بہترین، چنڳے ٹائم پاس۔ چاچا نذیر، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ چنڳے ٹائم پاس تھیندے پن۔ کتھاں رہ ڳئیں؟ ٻاہر۔ اچھا۔ مال چوکھا جھلی پئیں؟ چار پنج۔ ٹھیک ہے۔ ہݨ اے ونگار تے گھاہ کپواوݨ آیا ودی یا؟ کائے نہیں، نہیں، آکھیا گھاہ کپوا ݙے۔ اچھا۔ ٹھیک ہے۔ گھاہ دی بھری چاوے نوں۔ صحیح ہے۔ میں آکھیا یار، تو آ سارا تے حالات۔ ٹھیک ہے۔ گھاہ کپوا ݙے۔ مقصد ہے بھئی گھاہ ولا اپݨے مال کیتے نیسیں؟ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ ٻیا ہوں طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں، واہ۔ چوکھا جانور جھلی پئیں اپݨے؟ میں؟ ہاں۔ او ترائے چار ہن ڈھانڈے۔ ٹھیک ہے۔ پنج ہن بھیݙاں۔ ٹھیک ہے۔ صحیح، صحیح۔ بھیݙاں ہن۔ ٹھیک ہے۔ بہتر ہے۔ ہݨ چوکھا گھاہ چا ݙیوے سئیں اتھوں۔ او بھری گھاہ دی چاوے نا، بھرے اور بھی سارے بلا ہے ذرا۔ بھریا توں ترے چار بھریا، اودی چا آمدن۔ ٹھیک ہے۔ زیادہ کائنا ݙیسن؟ ہاں۔ آیا۔ میرے چار سگا مائے بھائی۔ ٹھیک ہے۔ پانچ ڈھائی۔ چاچا نذیر، اتھاں ڄام کنے چوکھے عرصے کنوں پہلے کم کرݨ پئیں، مقصد ہے ہݨ جو چھوڑ ڳئی توں۔ مقصد ہے بھئی پہلے جݙاں نوکر کھڑا ہووے، چوکھے عرصہ تھی ڳئے، تے ولا چھوڑی یا پہلے چوکھے عرصے کنوں کھڑا ہووے پہلے دا۔ ٹھیک ہے نے؟ ہاں۔ ٹھیک ہے نا، میں 30 سال کھڑا رہ ڳیا۔ 30 سال کھڑا رہ ڳئی۔ ہاں۔ ہݨ چھوڑے ہوئے تقریباً 4-5 مہینے تھی ڳئے ہوسن۔ ہاں، ہاں۔ چھٹی کر ڳئی، کم نہیں تھیندا۔ ہاں۔ کم نہیں تھیندا ہݨ جا۔ ٹھیک ہے، کم ٹھیک ہے۔ تے ولا آپ چھٹی کروا چھوڑی نے؟ ہاں۔ ٹھیک ہے۔ ولا مقصد ہے ہیکوں کھڑا نے؟ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ اے رجا بڑا کھڑا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، تو کر نہیں سکدا، میں کہا نہیں کر سکدا، میرے کو ذریعے بھرتی ݙیو چا۔ ٹھیک ہے۔ میں اپنا بس کیتے ہیں۔ صحیح ہے۔ ہݨ تیکوں بھرتی مل ڳئی ہے، مقصد ہے؟ میری ایݙا مثال کھڑی ہے، 25,000 کھڑے جا نہیں دینا پیا۔ مقصد ہے مل ویسی؟ ہاں، ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساݙے یوٹیوب چینل ہے پیارا وسیب، ہیکوں تاں آکھو چا نے کجھ، ہیکوں تاں لائک سبسکرائب کرن چا۔ اچھا۔ ہاں، آکھو ہاں۔ آکھو اوئے۔ جیویں میں آکھے ایویں آکھ۔ کیا آکھاں؟ بھئی ساݙے پیارے وسیب کوں لائک سبسکرائب کرو۔ ہاں۔ آکھ۔ وے ایویں آکھ چا، جیویں میں آکھیم ایویں آکھ نا۔ بس۔ جیویں میں آکھیم نا، ایویں آکھ، جیویں میں آکھیم بھئی ہݨ مقصد ہے بھئی ساݙے پیارے وسیب کوں لائک سبسکرائب کرو۔ لائک چا کرو سئیں۔ سبسکرائب آکھ نا۔ آپ آکھ رہا۔ بھائی یار ݙیکھ۔ چاچا نذیر میری ڳالھ سݨ۔ لائک سبسکرائب، ایویں جیویں میں آکھیم نا، لائک سبسکرائب کرو چا پیارے وسیب کوں، ایویں آکھ۔ اوئے، اے ساݙا چینل ہے، اللہ دا بندہ۔ لائک، چلو ہک دفعہ آکھ، لائک سبسکرائب کرو چا، بس۔ اساں نہ کریندوں نا، ہن، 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 ہن۔ او توں نہ کر، ٻنہیں کوں آکھ۔ ݙیہدے پیو سو بزرگ بندے دا، چاچا نذیر دا حال۔ میں انہاں کم کرے نہ رہی پر۔ پھر میں انہاں ہتھ مار، میں ہتھ مار مثال میں رستے رکھتے گیا میرے کو۔ کیڑے ویلے؟ اچھا، ایویں آکھ چل، ایویں آکھ چا، لائک سبسکرائب کرو چا۔ اورتے منہ کر تے آکھ۔ اورتے منہ کر تے آکھ۔ آکھ لائک سبسکرائب کرو چا۔ ہتھ مارو، ہتھ مارو۔ اچھا، سبسکرائب آکھ چا بس۔ سبسکرائب آکھ چا بس۔ اوئے کئی سکرے مکرے نہیں جان تو ہے نا۔ اچھا، لائک آکھ چا ہݨ۔ بلو بھرا، حال سݨا، چوکھا گھاہ کپیسو؟ 15 کلو۔ ݙو ریڑے کپیسو۔ چوکھے واڑے تو چوکھے جانور ہن؟ 18 جانور ہن، مطلب، تاں 200 تک ݙکھیسوں۔ اچھا، قربانی دے وچھے ہن؟ یا قربانی دے ݙو وچھے ہن۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ تے او ونڈا شنڈا سٹیندے پیو انہیں کوں؟ یا ونڈا 200 تک ݙکھیسوں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، باقی ہݨ گݙا ریڑھی چھکݨ ویسو؟ یا ہݨ گݙا ریڑھی چھکݨ ویسوں، گھاہ واڑے تے چا تے ویسوں۔ ٹھیک ہے۔ صحیح ہے۔ مال ٻدھیسوں۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ چلدے پیو، میں مقصد ہے بھئی گھاہ کپ تے ولا گݙا ریڑھی چھکݨ چلدے پیو۔ ٹھیک ہے سئیں۔ باقی سنگت ڄل تے تہاکوں ماحول ݙکھیندے پیوں واڑے دا۔ تے قربانی دے وچھے پالی پئن، او وی تہاکوں ماحول ڄل تے ݙکھیندے پیوں، جیڑھا خوراک سٹیندے پئن وچھیں کوں، او ڄل تے تہاکوں ویڈیو ݙکھیندے پیوں۔ ویڈیو نال جڑے رہسو۔ جیڑھی ویڈیو توں بݨوائی ٻیٹھیں، اگر تو تیری ویڈیو وائرل تھی ڳئی تے ولا کیا حل نکلسے ایندا؟ مقصد ہے بھئی توں راضی کائنی ویڈیو تے؟ ٹھیک ہے۔ چاچا نذیر، ہݨ تیکوں فین ڳولݨ پئے ونڄن تاں ولا؟ فین تیکوں مقصد ہے ملݨ کیتے او بے تاب ہوون تاں ولا توں کنا ملسیں، مقصد ہے؟ ٹائم کائنی؟ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ مقصد ہے بھئی توں ویڈیو بݨاوݨ تے راضی مند کائنوی۔ ایویں ناراض تھیا ٻیٹھیں؟ تگڑی جوان ڄلدے پیو۔ ٹھیک ہے۔ واڑے توں؟ ٹھیک ہے۔ ماشاءاللہ، اے قربانی دے وچھے ہن، قربانی دے وچھے ہن سئیں اے ݙو؟ ٹھیک ہے۔ بھائی، خوراک دا کیا ٹائم ہے؟ کیجھے ویلے لویسو؟ یا کیجھے ویلے سسٹم کریسو؟ ٹھیک ہے، صحیح ہے۔ اے کھبڑ کیسا چاہندا بھائی؟ اے گݙا کوں لگام پواوݨی۔ ٹھیک ہے۔ اے سئیں جوان واڑے چ آ ڳئے، ہݨ ݙیہدے پیو سو۔ ماشاءاللہ، اے ڳئوں ݙیہدے پیو سو۔ ہاں سئیں، اے وہیڑے جا ڳئوں ہے؟ گابا ݙتی پئی ہے؟ ٹھیک ہے۔ ایہو، اے گابا ہیندا ہے؟ اے سئیں ہیں ڳئوں دا وے گابا۔ باقی ماحول ݙیہدے پیو سو مال دا۔ اے بلو بھرا گݙا چھکی ویندے تے ہݨ گݙا ریڑھی جویندا پئے، ڄل تے تہاکوں گݙا ریڑھی جووݨ دا ماحول ݙکھیندے پیوں، کیونکہ دیہاتی ماحول ہے نا، دیہاتی کلچر تے دیہاتی کم۔ سامݨے ریڑھا کھڑے۔ وائرل تھی ٻیٹھا۔ اے ݙیہدے پیو سو ماحول، گݙا ریڑھی جپ ڳئے ہݨ تے اے چلدا پئے گھاہ لݙݨ۔ تہاکوں ماحول پچھلا وی ݙکھائے سے، اے وی ݙیہدے پیو سو۔ اتے سئیں گݙا ریڑھی تے چڑھ اپݨا، توں چڑھ۔ ݙیویں سکل، پتہ لڳے جو ولا گݙی کوں سپیڈ ݙیسوں اساں۔ بھائی۔